Yeah. Belê her bisma halê Remzî. شباشا برز هوانی ممن قصد منو کریت یاری سخ و سلامت یا چاوه بغزوایی سخ و سلامت یا و تک به تک نیوانان یه پروز بایا بغزوایی رضا گوانه ری بری سرچو بیاره سپاسی هوانی ممد کنه برات و ای مالا تا بشی و ای مالا بری سرچو بی. شباشا برانگی زبای حواله اردم حواله اردم بشماری مسئله دهای دوستان درو کریان دیاری سخ و سلامت یا جامع بگزبای تمامی میمانان سخ و سلامت یا گنج سره یا بشمارا تاوای حواله اردم بشی. آخای آزاد هر روزای به 100 میلیون مقصد سلامتیش باشی خو آخای من مقصد سلامتی پیروز بایا بیکوزاوا مقصد سلامتی جینانا میوانا او وای زورت باز آخای آزاد مالا تاوی بیشی جانی داری منو هرگاز مالا منی. Hola! Hey! بکدارا خاله رحمتی سرقدر بکدارا سرقدر موضوع زوا مسلمانان که دیاری هر بزی مالی را گرم سوال هر بزی ماشاءالله بسیار ممنون که بیاری هر کسی مالی اگر اسپاس آن قسم برای نازار هر کسی ماشاءالله برای رسا بسیاری مازار جمعه دیاریان برزای نازار خان محمد علی سرقدر سابق بکتاوا سرقدر سربنی دوانده سامنے میں گلے دیاری ہر کسی مالی بجل اس کو شما دیاری شما دیاری بابا بکادالا خارج شورا سرکتا سرکنے گوانے سرکتا چوے بکزوا سامنے میں گلے دیاری بابا گلے تاوا خارج شورا بعد او جامعه می‌بینم. ناری نار hey nari nari hey nari. Bak bir kişi. Biz de almadık. Ben ufak kıza vereceğim yeter. Biz de almadık. Bitti. Hadi dağıtın bir. Ona نکشه یه سال که تو شما من خلاص وقتی رو Vallahi vallahi vallahi. مام زبای آخوی فکری ولی به جمالی مسئله تا همه انسان منو تریاد یاری بخیر هاتنا تک به تک میمانم اساس سلامتی ها جاوه بزبای عرض پاس آخوی شکری بخمام زبا ولی به جمالی مسئله تا Koçar abi, şunu kapat gel. Gelin meyvana, gelin o kadar koyun. سلامتی حواله الیاس بشنه. من شما و ربر سرگان آقای الیاس وی به جمال مسئله دوایی هر بسای 500 رو کریاد یاریم ساخت سلامتی ها چاقه مصوی تابایی میمانان بخیر هاتنا تک و تک میمانان جمال حاضر عرص پاسی آقای الیاس ربر سرگان وی به جمال مسئله دوایی بشی هری. گرمزش با آقای علی میمانی جوری هر سال سلامت که دیاری مقصد سلامت پیروز پایا بگو مقصد سلامت میمان جیارا وای دور باز آقای علی میمانی جوری گله برای شباشا فرمان زبایی برای حواله برات حواله انصار دوستان دلو کردن دیاری سخو سلامت یا جابه بوز زبایی تبایی میمانم افسوس سلامت یا پیروز پایا بوزای رضا گوانده علی سپاسی فرمان زبایی حواله برات وای مرات و برات درات. برای دیاری ابو سرچوبی گرمام زمانی بریز حواله دیندار وی به جمانی مسئله تاوای دوستان دلو کریاد یاریم انسان سلامتی ها جابه بزمانی تاوای میمانم انسان سلامتی ها ریبان سرگوان حاجی حامد انسان سلامتی ها تک به تک میمانم فروز بای همون زمانی عرص پاسی گرمام زمان حواله دیندار وی مالا تاوای بشی های شنگه و شونگه و شکر آقا و شونگه های شنگه و شونگه شکر آقا. يلا شيخ وابن شيخ كان شتوري بالطريق أنا شيخ بالمركز وروح شيخ وبارو طريق آي هداري أم الهداري صاص بسدر الهداري آي هداري أم الهداري صاص بسدر الهداري آي كل الدنيا ما هو عيني قاصر من غش بهداري. Why go there, boy? مسئله تمام. Yusuf Ezan'ın Harusan Ulu Sabri Marşı Sırmanı Servenin. سپاس گرم پیش با جای دلال آقای یاسین. 500 میلیون از که دیاری. مقصد سلامتی میمانا جیرانم مقصد سلامتیش با آزادی دلال. و ایجاد سپاس آقای یاسین. میبانان که گلی میبانان گمان دمان که هشت دویه ببینه خیر و خوشی دست بید و نیشید.